اے ہے پیا سائیں ساݙا نیو موبائل۔ ہݨ جیڑھا اے سین بݨدا پئے، میرا بݨدا پئے 8 پلس، آئی فون 8 پلس تے۔ ہݨ جیڑھا اڳلا سین میں بݨیساں، او بݨسے آئی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تاں بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو، صبح صبح the time ہے، میں کھڑا ایں ٹائم بیٹھک تے۔ اتھاں رات میں ستا رہ ڳیا۔ اڄ سائیں ہک خوشخبری ہے، او میں تہاکوں انتظار کیتے بغیر ہݨے ہݨے سݨوا ݙینداں کہ اڄ توں بعد ساݙے جئیں موبائل توں ویڈیو بݨدی پئی ہے، ایں موبائل توں ولاگ کائنا امسن۔ اڄ توں بعد ساݙے ولاگ امسن۔ میں ہک نیو موبائل گھن آیا۔ اے ہے پیا سائیں ساݙا نیو موبائل۔ میں تہاکوں چیک کرا ݙینداں۔ اے ہے پیا سائیں ساݙا نیو موبائل، آئی فون 13 پرو میکس۔ بالکل برانڈ نیو موبائل میں گھن آیا۔ اڄ توں بعد ولاگ بݨسن ہیں موبائل تے۔ ہیں موبائل دا میں تہاکوں رزلٹ وغیرہ وی چیک کروا ݙینداں۔ میں اے موبائل کیوں گھن آیا، اے وی میں تہاکوں ݙسا ݙینداں۔ ایں موبائل تے پہلے کریندے سائیں کیمرے کوالٹی دی ڳالھ، تاں ماشاءاللہ ٻہوں ہی پیارا رزلٹ ہے، ٻہوں ہی زیادہ زومنگ ہے، چیک کر سڳدے ہو تساں۔ ویڈیو کوالٹی دے وچ وی اے سلو مو تھی ڳیا، اے پچھوں جیڑھی بلر تھی ویندی ویڈیو او تھی ڳئی۔ ماشاءاللہ ٻہوں اچھا موبائل ہے۔ تے اڄ توں بعد میݙے امدے رہسن ہیں موبائل توں ولاگ۔ ہیں موبائل دے کیمرے دی کوئی خاص ڳالھ اے وی ہے کہ ایندے وچ جیڑھا اے ہے نا، ہݨ اتھاں تک ایریا جیڑھا کور کریندا پئے، اے ݙیکھو سا وائڈ اینگل لڳ ڳیا تاں پورا مطلب کتنا زیادہ ایریا کور کریسے۔ ساݙا اے موبائل ہݨ ݙیکھو، صرف اے اتھوں تک تے اتھوں تک کور کریندا پئے۔ ہیں موبائل کوں اتھوں تک کور کریندا پئے۔ ایندے وچ کافی زیادہ تبدیلیاں ہن۔ تاں ماشاءاللہ اساں اے موبائل ہݨ یوز کریسوں۔ ہݨ جیڑھا اے سین بݨدا پئے، میرا بݨدا پئے 8 پلس، آئی فون 8 پلس تے۔ ہݨ جیڑھا اڳلا سین میں بݨیساں، او بݨسے آئی فون 13 پرو میکس تے۔ ول میں تہاکوں، تساں خود ݙسیسو کہ وائس کوالٹی اور رزلٹ دے وچ فرق ہے یا کائنی۔ تاں ماشاءاللہ، بسم اللہ، اڄ پہلا پہلا سین ولاگ دا آئی فون 13 پرو میکس دے اتے میں سٹارٹ کر ݙتے میں۔ ہݨ تساں خود ݙسیسو کہ پہلا جیڑھا سین بݨدا پئے، او بݨدا پئے آئی فون 8 پلس دے نال۔ ہݨ جیڑھا بݨدا پئے، اے بݨدا پئے آئی فون 13 پرو میکس نال۔ میرا جیڑھا 8 پلس ہے، او میں تہاکوں ݙکھا ݙیندا، میں اپݨی جیب وچ سٹی کھڑا۔ اے سئیں میرا 8 پلس موبائل، ایندا رزلٹ اے ہے۔ اے وی بالکل صاف ستھری کنڈیشن ہے جائی۔ 256 جی بی، بڑا وی آئی پی، کیونکہ جیڑھا میں سٹارٹ اپ کیتا ہے یوٹیوب دا، یا میں جیڑھیاں پہلے ویڈیو بݨیندا رہ ڳیاں، او ساریاں ہیں جوان دے کمال ہن، ہیں موبائل تے بݨیندے رہ ڳئے سے اساں۔ لیکن اے ہݨ میں ݙے ݙتا ہے اپݨے بھائی کوں، تے میں گھن آیا 13 پرو میکس۔ تے اتھاں رات سئیں ساݙے مہمان ستے رہ ڳئے۔ ہݨ تساں اے چیز ضرور ݙساوݨی ہے کہ ساݙے پہلے میں 8 پلس تے ویڈیو جیڑھی بݨیندا پیام ہوندے وچ تے آئی فون 13 پرو میکس دے اتے جیڑھی بݨیندا پیاں، ایندے وچ رزلٹ، وائس کوالٹی، ایندے وچ کوئی فرق ہے یا کائنی؟ تساں خود اے کمنٹ دے وچ میکوں ݙسیسو، تہاݙی رائے درکار ہوسے۔ سامݨے سئیں ساݙے ہمسائے چلائی کھڑن ٹریکٹر، او سامݨے ٹریکٹر چلدا پیا، میں تہاکوں زوم کر تے ݙکھا ݙیواں، چیک کر سڳدے ہو، ہل چلائی کھڑن۔ ماشاءاللہ 13 پرو میکس دے اتے ساݙی بیٹھک دا کجھ ایویں the view آندا پیا۔ او لڳی کھڑی ساݙی وائی فائی۔ ہݨ میں نہا گھناں، صبح صبح the time ہے، رات ستے رہ ڳیوں تے ہوا چلدی رہ ڳئی اندھیری، حالات سارے بگڑے پن۔ تاں دوستو، کل والا میں ویڈیو کینی بݨائی تے میں اتھیں گھر ہی رہ ڳیا ہم، کوئی کم کار ہن، میں مصروف رہ ڳیا ہم۔ تاں دوستو، میں جیویں صبح صبح اٹھیاں، رات ساری ساݙے کول تھیندی رہ ڳئی ہے بارش۔ تلے ݙیکھو، اے بارش دا پاݨی کھڑے۔ اتے تساں چیک کر سڳدے ہو، درخت سارے دھل چکے ہن۔ ماشاءاللہ، بارش دی وجہ توں موسم ݙیکھو تساں، کتنا خوبصورت تھی چکے۔ اتے بدل چیک کرو، ہݨ وی بارش والا موسم ہے پیا۔ تاں دوستو، ہݨ جیویں کہ اساں، تہاکوں پتہ ہے کہ وݙا موبائل گھن آئے ہوں، تاں انشاءاللہ اللہ دے حکم نال میں ایہہ کوشش کریساں کہ روزانہ ڈیلی بیسس تے میں یوٹیوب تے ویڈیو پمدا رہواں اور تساں بھراویں نال سارے ولاگ شیئر کریندا رہواں۔ انشاءاللہ میری کوشش اے ہوسے کہ ڈیلی نواں ولاگ تہاݙے واسطے گھن تے آواں۔ تساں میکوں پیار محبتاں ݙکھیسو، کمنٹ باکس وچ ضرور ݙسیسو کہ میں ڈیلی ولاگ بݨاواں یا ہک ݙینہہ چھوڑ تے بݨاواں یا ݙو ݙینہہ چھوڑ تے بݨاواں، اے جیڑھی ہوسے تساں ݙسیسو۔ باقی سئیں بارش آوݨ توں بعد سارے فصل ݙیکھو کتنے خوشحال تھی چکن۔ اے سئیں سارے ہمسایاں دی زمین پئی ہے، ایندا پاݨی کونی، تاں اینکوں وی اللہ تعالیٰ دی ذات نے پاݨی لا ݙتے۔ اے سئیں سارے فصل ماشاءاللہ چیک کر سڳدے ہو تساں۔ ہک ایݙوں 13 پرو میکس the result, ہک ایݙوں بارش دا موسم، تے میں آکھداں کہ لیول ہے۔ اے سئیں ساݙی رادھی کھڑی ہے، اے جیڑھے وائٹ پھل کڈھی کھڑی ہے، اے تلاں دی پٹی، اے تل رادھے ہوئے ہن، چیک کر سڳدے ہو تساں۔ اتھوں ݙیکھو سئیں ساری ماشاءاللہ پیاری تے خوبصورت جی بیٹھک۔ تاں دوستو، رات کتنی بارش تھی ہے، او تساں خود اندازہ لا سڳدے ہو۔ ساری بیٹھک توں اتھوں پاݨی چلے، پاݨی امدا، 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 امدا۔ اتھوں ݙیکھو کتنا کھݙا ماری کے توڑ ایویں پورا کھالا لڳ ڳئے، او سارا ونڄ تے پاݨی جمع تھئے۔ تاں سئیں اے پیاں ساریاں، ساری کھجی آئی، اوندے اتوں اساں کھجیاں لا گھدیاں۔ چیک کر سڳدے ہو تساں، رات والا اے رکھیاں ہن تے اے جیڑھا ہوندے ݙنگ، مطلب ادھا پکا ادھا کچا ہے، بڑا بہترین ہوندا ہے۔ ہݨ میں اینکوں ٹیسٹ کر گھناں، لیول دا مٹھا ہے۔ تاں دوستو، میں ہݨ نکل چکا، میں ویندا پیاں ایں ٹائم بنگلہ منٹھار دی طرف۔ اتھائیں ویساں، کوئی میرے وال وݙے تھئے ودن، وال وی کٹویسوں، کٹ وغیرہ کرویسوں۔ میں ہݨ نکل چکا موٹر سائیکل چھک تے۔ ماشاءاللہ سئیں ساݙے موبائل دا رزلٹ بہت پیارا آندا پئے۔ Wide angle. تو ݙوجھی ڳالھ اے ہے بھی کہ میرے موٹر سائیکل دی تساں اے ݙیکھ سڳدے ہو، ریس والی سوئی تے چلدی پئی ہے، لیکن سپیڈ والی سوئی زیرو تے کھڑی ہے۔ ایندی اے سوئی کونی چلدی پئی، اے وی ٹھیک کرویسوں، اینکوں ݙیکھسوں کیا مسئلہ ہے، کیبل دا مسئلہ ہے یا کیا ہے۔ تاں میں ہݨ نکل چکا، تساں جڑے رہو ویڈیو نال انشاءاللہ۔ تاں دوستو ݙیکھ سڳدے ہو ساݙی روڈ پئی ہے پٹی، لیکن ایندا پتھر وغیرہ آ چکا ہے۔ اے کجھ ݙیہاڑے تک روڈ جیڑھی ہے ساݙی نویں بݨ ویسے، سارا سفر جیڑھا آسان تھی ویسے۔ تاں دوستو وال وغیرہ کٹاوݨ توں بعد میں ہݨ نکل چکا ہاں چک نمبر سوسائٹی توں بنگلہ منٹھار دی طرف۔ سامݨے سے اڳے میرے دوستو، میں گھم گھما کے پہنچ چکا ہوں ہوٹل دے اندر، ٻہہ چکا ہوں، برگر دا آرڈر ݙے ݙتا، برگر میرا آ ڳئے، میں کھا گھناں۔ موسم میں ݙتا ہے، سروس وغیرہ تھی، تھوڑا کم تھیوݨ والا ہے، ایسے سارے منٹھار the hotel. میرا سئیں برگر آ چکا ہے، نال ہی پیا رائتا۔ میں ہݨ برگر کھا گھناں۔ تساں کھاندے ہو تاں کھاؤ، میں نال کھاندا پیاں۔ تاں دوستو، میں جیویں پہنچاں تے جوان ساݙی بائیک کوں چمکائی کھڑے، سروس وغیرہ کیتی کھڑے۔ چیک کر سڳدے ہو، جوان سئیں شرمندہ پئے، ویڈیو کنوں منہ کیتی کھڑے پرے۔ ایسے سارے علاقے دا نمبردار ہے پیا۔ موٹر سائیکل ݙیکھو ماشاءاللہ چمک چکی ہے۔ اساں ٻیٹھے ہوں سئیں کنڈیر روڈ تے۔ تاں دوستو، میں نکل چکا ہاں ہݨ بنگلے منٹھار توں گھر دی طرف۔ تاں ہݨ ݙیکھ سڳدے ہو میرے موٹر سائیکل دی سپیڈ والی سوئی وی چل چکی ہے۔ ہݨ میں ویندا پیاں آہستہ آہستہ گھر۔ موٹر سائیکل سروس کرا کے تے چمک شمک ڳیا ہے۔ اے ݙیکھ سڳدے ہو تساں، میں ویندا پیاں ایں ٹائم تقریباً 30 دی سپیڈ تے۔ سوئی ساری چل چکی ہے، ایندی کیبل دا مسئلہ ہے، او سیٹ تھی ڳیا ہے۔ تاں دوستو، گھم گھما تے ایں ٹائم میں پہنچ چکا اپݨی بیٹھک دے اتے۔ ایسی بیٹھک تے سامݨے او سکیاں پئین کھجیاں، تے نال ہی انہاں دی پرلی سائیڈ تے کھڑن چکوراں۔ میں تہاکوں زوم کر کے ݙکھا رہیا ہاں۔ ایسی چکوراں چیک کر سڳدے ہو تساں۔ ایݙے سئیں امجد چلائی پیا موبائل، نال کھڑی ساݙی گاݙی۔ ݙیکھ سڳدے ہو تساں، بارشاں دی وجہ توں تلے دی وی کٹائی تھیوݨ والی ہے۔ ایݙے کھڑی اے سئیں نکی گاݙی، ایݙے کھڑی وݙی گاݙی۔ دوستو، ایں ٹائم بالکل شام the time تھی چکا ہے۔ میں بیٹھک دے بلف جلا ݙتے ہن، ایݙوں والا اے وی بلف جلا ݙتا ہے۔ میں ہݨ ایں ٹائم کھڑا بیٹھک تے، میں گھم پھر تے واپس آ چکا۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندا پیاں اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔